خوبصورت لکھاری جناب الیاس محسن صاحب، سائیں الیاس محسن صاحب اسٹیج تے تشریف گھن آسن اور اپݨا خوبصورت کلام سامعین دی نذر کریسن۔ تمام دوستاں کوں السلام علیکم۔ پیار دے پندھ اچ یار پندھیڑو پندھ کوں پی ویندا ہے۔ پیار دے پندھ اچ یار پندھیڑو پندھ کوں پی ویندا ہے۔ جتنا راہ وچ کنڈے ہوون لب کوں سی ویندا ہے۔ اور ابے محسن چھوٹے ویلے ہا سمجھایا میکوں کیا، ترائے ݙینہہ جیڑھا نہ الواوے کافر تھی ویندا ہے۔ مہربانی سر، مہربانی۔ اے بو بغاوت دی برق وانگوں کمال کیتے سڄݨ نکھیڑین۔ اے بو بغاوت دی برق وانگوں کمال کیتے سڄݨ نکھیڑین۔ اساں تاں اونویں امن پسند ہیں، اساں تاں زندگی دے نال بھرݨے۔ اور زمانہ محسن مثالاں ݙیسی جو بعد ساݙے جہاں دے اندر، اساݙا اندر عروج پیسی، بدن دی بھوئیں توں شعور ٹرݨے۔ مہربانی سر۔ اور وٹ پھیر ہوندن سائیں ویلے دے، ڳل بخشو وٹݨے وٹ وٹ کے۔ وٹ پھیر ہوندن سائیں ویلے دے، ڳل بخشو وٹݨے وٹ وٹ کے۔ ڳئی مونجھی ٻاک اسمان تاݨی، ملی بے رحمی ہتھ سٹ کے۔ اور اوندی سوچ دے سبزہ زار اتے اساں ٻوٹے لائے ہن پٹ پٹ کے۔ ہݨ ڄبھ توں توتلے تھی ڳئے ہیں اوندے ناں کوں محسن رٹ رٹ کے۔ مہربانی سر۔ اور میں اڄ تئیں اپݨے آپ اچ نئیں دلدار دلیلاں وݨ وݨ کے۔ میں اڄ تئیں اپݨے آپ اچ نئیں دلدار دلیلاں وݨ وݨ کے۔ میݙے سیت دے ورقے چترے ڳئے، جھکی کمر ہے سائیں ݙکھ چݨ چݨ کے۔ تے توݨے جینجھا سر تے وقت ایمی، میں وقت نبھائے ساہ جھݨ جھݨ کے۔ میݙی محسن زندگی ہنڈھ ڳئی اے، تیݙی ناہ ناہ ہا ہا سݨ سݨ کے۔ مہربانی سر۔ اور مہربانی سر، مہربانی۔ میݙی کڈھ کے رت وت ست واری، کڈھ یار اتت پچھے پت ݙیساں۔ مہربانی سر۔ میݙی کڈھ کے رت وت ست واری، کڈھ یار اتت پچھے پت ݙیساں۔ اور تہہ کر ݙے طلب دی تریہہ میݙی، میݙے سینے وت پچھے پت ݙیساں۔ تے الحمد امان عبوری نئیں، ہیوی آخری مت پچھے پت ݙیساں۔ راہ رول نمی سر سودھے دی، بݨ محسن چھت پچھے پت ݙیساں۔ اور وت مونجھ پھپھڑ پئی سینے وچ، وت سج ڳئی منڈی دردیں دی۔ ہر پردہ روح دا کڄ ہوندے، کائنات وی ہے با پردیں دی۔ تے ہر جرم جبین توں مٹ ویندن، اے بھوئیں نئیں دہشت گردیں دی۔ ہکا مونجھ ہے محسن دھرتی تے، ڳئی ویڑھ جوانی مردیں دی۔ غزل دے کجھ شعر ہن سئیں۔ تیݙی اکھ دی جھل مل مل پووے، تل چکساں نہ، پل چکسی نہ۔ تیݙی اکھ دی جھل مل مل پووے، تل چکساں نہ، پل چکسی نہ۔ تیݙے تابع رہساں عمراں تئیں، جے توݨی جندڑی مکسی نہ۔ اوئے میݙے پیار دا محسن پورھیا ہئیں، جند مکسی نہ، ساہ رکسی نہ، میݙی قبر وی تیݙو ݙیکھسی پئی، جے توݨی لیپا سکسی نہ۔ مہربانی۔ جیویں دل آکھی اونویں کیتی رکھ، میں سہݨن سیک ستم ڄاݨے۔ جیویں دل آکھی اونویں کیتی رکھ، میں سہݨن سیک ستم ڄاݨے۔ ہر کم اچ کر اڳواݨ سڄݨ، میݙی قسمت نال نکم ڄاݨے۔ تے شالا لکھ تھیویں نہ وکھ تھیویں، بس دمی دم دا دم ڄاݨے۔ توں محسن دین پناہ تئیں آ، اڳوں میں ڄاݨاں میݙا کم ڄاݨے۔ مہربانی سر، مہربانی، کمال مہربانی سر۔ غزل دے کجھ شعر ہن۔ راہ راہزن دا چھوڑ کے ٹرݨے، دل کوں اے سمجھاوݨی پوسی۔ راہ راہزن دا چھوڑ کے ٹرݨے، دل کوں اے سمجھاوݨی پوسی۔ آپ کوں آپ سنڄاݨنے جیکر، میں دی شال لہاوݨی پوسی۔ اور سچ صدیاں توں چترا ݙسدے، کوڑ دا یار ماحول ہے سارا۔ سچ صدیاں توں چتریا ݙسدے، کوڑ دا یار ماحول ہے سارا۔ سجھ دی سوجھل پیریں پا کے سوچ دی ݙور ہلاوݨی پوسی۔ اور کون کریندے پیش کہیں کوں، ڳل دی رت تاں اوکھی شے ہے۔ کون کریندے پیش کہیں کوں، ڳل دی رت تاں اوکھی شے ہے۔ زندہ دل انسان کوں آخر اپݨی حس ازماوݨی پوسی۔ اور ودھ تلواروں وار اکھیاں دے، وارو واری ساہ کڈھدے ہن۔ ودھ تلواروں وار اکھیاں دے، وارو واری ساہ کڈھدے ہن۔ اوکھا پندھ ہے پیار دا پندھ وی، جیندے موت ہنڈھاوݨی پوسی۔ اور محسن دریا وچ آباد ہن کئی قوماں تے خویش قبیلے۔ محسن دریا وچ آباد ہن کئی قوماں تے خویش قبیلے۔ صرف انسان سݙاوݨ کیتے ناں توں قوم ہٹاوݨی پوسی۔